داتا، ہمے وڑا زالبولا داتا۔ آئی ترقی مرچی مئے سماج توکا وڑے نہ وڑے ءَ ظاہر ایں۔ تو اے ترقی ءَ ما گیشتر درپشناکیں وڑے ءَ گندگ لوٹیں۔ تو اے بابت ءَ ما سماجی ترقی و بلوچ زالبول مئے سرحال ایں۔ ایشی بابت ءَ مئے دو مہمان ما لوٹائینتا۔ مئے اولی مہمان ایں ڈاکٹر نور احمد بلوچ۔ ڈاکٹر صاحب، وش اتک مراگش ءَ۔ وش اتک۔ طبیعت جوڑ ایں، خیر وش؟ بڑے خیریت، شکر۔ ڈاکٹر بنیادی طور پر چائلڈ اسپیشلسٹ ایں، بلے سماج معاشرہ حوالہ ءَ ڈاکٹر یک مزنیں سرپدی و زانت ایں۔ او انسان دوست ایں، او قوم دوستی آئی توکا است ایں، تو لازم آ سماج توکا زالبول کہ قدرت یک پروڈکشن ایں، یک پیداوار ایں یا یک کردار ایں، تو آئی ءِ کردار ءَ ہم ڈاکٹر منیت تو تیار ایں، تو آئی بابت ءَ ما ڈاکٹر ءَ گیشیں جست کنیں۔ شرپ دار، دگہ زالبولے کہ آ سماجی کاراں ہوار ایں گوں، سیاسی کاراں ہوار ایں گوں، رشیدہ سوملانی۔ رشیدہ، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، ٹھیک ٹھاک؟ رشیدہ سماجی کار باں، سیاسی معاملہ باں، و بلوچستان توکا، کوئٹہ توکا، و مروچی ایجیٹیشن تحریک چلتا، بلائیں روانکی بوتا، اود ہاں یہ مرکزی کرداری بوتا۔ تو ما لوٹیں کہ مئے زالبول ہر شعبہ زندگی توکا ہوار بہ گوں۔ بندات ءَ ڈاکٹر ما تئی نیمگا رویں کہ انچو کہ قدرت ءِ تخلیق ءَ تو میڈیکل مردم ئے، انچو جنین قدرت ءِ تخلیق ءَ، ہمے وڑا مردین۔ تو جنین ءِ ارزشت ءَ میڈیکل پوائنٹ آف ویو ءَ یا ایز اے قدرت ءِ کریئیشن ءِ حوالہ ءَ چے وڑ گندے؟ باز باز مہربانی۔ جی، جی۔ اچھا، سوسائٹی اگر تو ہما ردوم ءَ چارے گندے کہ کجام والے سوسائٹی دیما آئے گا انسان ءِ۔ مختلفیں مراحلاں چہ انسان گوستہ پیداک ایں۔ سنگ ءِ زمانگ ءَ بگر، غلامانہ سماج ءَ بگر، و ٹرائبل سوسائٹی ءَ بگر، و سرمایہ داری و پدا دیم ءِ ترقی یافتہ سوسائٹی ءَ بگر۔ اے تمامیں مرحلہانی تہا جنین ءِ کہ استیں یک اہمیں اور بنیادی رولے بوتہ۔ ہر سماجے کہ آ ترقی کنگ لوٹی، دیما روگ لوٹی، آ اگر اے سمجھی کہ ما جنین آدم ءَ را داراں، اشی مطلب اش ایں کہ آ ما آبادی ءِ نیم ءِ سرا دارگ ءَ رند وتی ترقی اور ڈیولپمنٹ اور دیم ءَ روگ ءِ گپ ءَ بجاں، جی۔ تو آ ہچ وڑا کہ استیں پورا بوت نہ کناں۔ ہاں۔ پدا جنین آدم کہ استیں یک قومے ءِ تہا، ہر قوم ءَ کہ تو مختلفیں دنیا ءِ تہا ٹکاں قوم ءَ، ہاں۔ ہر قوم ءِ تہا کہ استیں قوم ءِ ترقی ءَ کہ تو زورے، آ ترقی کہ استیں بنیادی طور ءَ جی۔ جنین ءِ مضبوط بیگ ءِ نام ءَ۔ نام ءَ، اوکے۔ ہرچ ملک ءَ تو بچار، دنیا ءِ درسیں جاگہاں تو بگرد، ہما فلاحی ریاست کہ استاں، آ جنینانی حیثیت ءَ بچار، ہما کہ کمزوریں ریاست استاں کہ آ بھی تو جنینانی حیثیت ءَ بچار، ہمودا کہ جنینانی بنیادی حیثیت ءَ آ سیاسی طور ءَ، من گوشاں کہ معاشی طور ءَ اگر جنین آدم یا جاگہ مہ باں، تو پد ہاں قوم ءِ ترقی مشکل نے، ناممکن ہے۔ ناممکن ہے۔ آنچی خیالیں گپے بھی، جنین اگر وتی معاشی ہما جد و جہد ءِ تہا یا معاشی کردار ءَ وتی گا ادا مکناں، تو آ قوم ءِ کہ استیں 50 فیصد یا 55 فیصد تو ہمیں بسمجھ کہ ہاں۔ پشتا کپتا۔ اچھا۔ آ کہ پشتا کپی پدا ہما کہ پشت کپگیں مردیں آدم کہ پشت کپاں، آیان پدا یک کس ءِ کتمان نہ بی کہ آ قوم ءَ را دیما برت بکناں۔ ہاں۔ یکے تو اے۔ ہاں۔ دومی ایشیں کہ یک قومے ءَ را اگر تو طاقتور اور مضبوط اور صحت مند گندگ لوٹے، آئی واسطہ ہم ضروری ہیں کہ جنین آدم ءِ کہ استیں صحت، آئی ءِ عقل و ہوش، آئی ءَ را سماج ءِ مطابق تعلیم اور کردار، آ درسیں چیز آئی ءَ را بیگ لوٹاں۔ ہاں۔ رندا کہ استیں آ یک مضبوطیں چکے بوت کاں، پدا مضبوطیں شریں طاقتوریں ماتے بوت کاں، پدا جی۔ باندا قوم ءِ واسطہ مضبوطیں چکارا کہ استیں جنم دات کاں اور چے کت کاں۔ یک ماتے اگر وت کمزوریں، وت نزانتکاریں، وتی حق ءَ وت نزاں، وتی جسم ءِ چیزانی تہا ہچ چیزا کہ استیں وت نزاں، تو پدا آئی ءَ چہ اے توقع دارگ کہ آ کہ استیں یک شریں چکے پیدا کاں، شریں قومے ءَ را، قوم ءَ را شریں چکے دا، یا پدا قوم ءَ را طاقتوریں چکے دا، پدا کہ استیں آ قوم ءِ تکلیفاں چیزاں کہ استیں دور کنگ ءِ واسطہ وتی ہرچی کہ آئی ءِ سماجی کرداریں آئی ءَ ادا کت کاں، اے ناممکن ایں۔ تو اشی واسطہ ضروری ایں کہ ما تاریخ ءَ بچاریں، مذاہباں بچاریں، وت ما اسلام ءِ مذہب ءَ بچاریں، ہئی تا کہ استیں تو بی بی خدیجہ ءِ کردار ءَ کشت نہ کنے۔ ہاں۔ مطلب تو آئی ءِ پیسہانی حوالہ ءَ بچارے، ہر چیز ءِ حوالہ ءَ بچارے، تو آئی ءَ بکشے تو آ مکمل نہ بی۔ ٹھیک ہے نا جی؟ تو ہمے پیما کہ استیں ہرچ قومانی تہا ہما قوماں کہ ترقی کتا تو آیانا دیستا کہ آیاں اگر جنین آدم دیما برتگاں، کرائسس آیانی توکا اتکگاں تو آیاں کرائسس آناں کنٹرول کتا۔ مطلب یک دو مثال دیاں۔ دنیا ءِ تہا یہ پرستریکا وغیرہ کہ اتکگاں رشیا ءِ تہا، کہ یہ یو ایس ایس آر کہ ختم بوتا، جی۔ یہ چیز بوتگاں۔ ہما ملک کہ آیانی تہا جنین مضبوط اتاں، رومانیا ایں، پولینڈ ایں، اشاں وتارا پدا مضبوطی ءَ دیما آرتا۔ باز جوان۔ ہمودا کہ جنین آدم مضبوط نہ اتاں، ہاں۔ گو کہ ہایا سوشلزم و دومی گپ جتا، ہاں، گڑا۔ لیبیا ءِ پیمیں ملکاں، ہاں۔ قبائلی حوالے ءَ دیما اتکگاں، تو آیانی مرچی ڈسٹرکشن ءَ بچار، ہاں۔ کجا حال ایں؟ گڑا۔ تو نیست ایں۔ افغانستان ءَ تو بچار، ہاں بھی گوشی کہ من کہ آئی ایک بھی کرائسس ءَ اتکا، چونکہ آئی جنینانا پشتا دور داتا، ہاں۔ آ اودا آئی چے حال؟ بدحالی و معاشی، بدحالی معاشی۔ سماجی بوتا۔ ایران ءِ تہا ہم کرائسس اتکا، لیکن چونکہ ایران ءِ تہا جنین مضبوط ایں، ہاں۔ تو اے خاطر آ وتی ملک ءِ تہا ہم مضبوطی گوما مقابلہ ءِ توکا شامل ایں۔ باز۔ تو اے پیما کہ استیں ہر پیمے کہ دنیا ءِ تہا ملک استاں، تو کہ استیں ان ریئل سینس ءَ جنین آدمانا مضبوط نہ کنے، تئی ڈیولپمنٹ بوت نہ کنگ ناممکن ایں۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، ڈاکٹر صاحب ءَ جوانیں مثال انٹرنیشنل سطح، میان استمانی سطح ہم دا، چو ملکانی حوالہ دا تو لازم میڈیکل حوالہ تو آئی ارزشت و اہمیت ءَ کس فراموش نہ کن۔ پرچہ کہ جنین آبادی کچ و کساسا چہ 50 درصد زیادہ ایں، تو نیما چہ زیادہ ایں، تو لازم آ سماج معاشرہ تہا یا معاشی معاملات ہوار بیت تو آ مزن ترقی کا۔ تو دنیا ءِ توکا ما یورپی ملکاں چونکہ مثال داں، اود ءَ زالبول باز دیما شتگاں۔ او مئے معنی اشی کہ بلوچستان ءَ ترقی ءِ نہ بوگا ایں، مروچی بلوچستان ءِ ہر کنڈا، ہر ادارہ ءِ توکا جنین گندگا ایں۔ بلے ما رشیدہ ءَ جست کنیں کہ آ وت سماجی کار ءَ ہواریں گوں، سیاسی کار ءَ ہواریں گوں، کیا بلوچستان ءِ توکا ہم زالبول ہمے وڑا ترقی کنگا ہم؟ جی رشیدہ، تو جواب دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل مستی دا پاننگ خواوہ کہ انتے کہ بلوچی ہم ننا ایلو براہوئی ننا زبان ءِ، لیکن بلوچی ٹی کنے مشکل پیش مریک تو ہندا وجہ غان کرے براہوئی ٹی پاو۔ ایلو ای نما منت وار it کہ نم کرے تینا پی ٹی وی بولان نا بیٹھک اٹ کنے شرف بشخار کنے بٹنگا داڑے۔ اچھا، ای دا پاننگ خواوہ کہ بلوچستان ٹی کرے نیاڑیک کرے داسہ ہر فیلڈ ٹی کرے ماشاءاللہ بھاز جوان کردار ادا کننگ ءُ۔ بلوچستان ٹی کہ ارے مختلف شعبہ غاک ہندن ہراتے ٹی کہ ارے زالبولک کاریم کننگ ءُ، اوٹی کہ ارے ہیلتھ مسک، ایجوکیشن مسک، اوٹی کہ ارے گوازی نا میدان مسک، اوٹی بینک آتیٹ مسک، دنکہ ننا صوبہ بلوچستان کہ ارے قبائلی ءُ صوبہ سے، داڑے کہ ارے وختی دنو ایلو سے ہچ ہم الوکہ۔ لیکن داسہ ماشاءاللہ بھاز جوانو اسہ مثبت تبدیلی اس مسنے۔ نیاڑیک مونی ہننگ ءُ، تینا بہتر کارکردگی ادا کننگ ءُ، ہر فیلڈ ٹی نیاڑیک ارے مون پہ مونی ءِ۔ نن مست خنانہ دن کہ نیاڑیک اراٹی تولوک اسر، لیکن داسہ کہ ارے ہمو شعور ننا بلوچ قوم ٹی بسنے، ہمو نیاڑی ٹی بسنے کہ او ہر فیلڈ ٹی مونی مونی ءِ ماشاءاللہ۔ باز جوان۔ لازم اے یک جوانیں دیمروئی ءِ، انچو کہ رشیدہ گپا پرچہ کہ فیلڈ تہا ایں، آ گندگا ایں، زالبول ءَ مختلفیں شعباں سیاست ءِ حوالہ تو آئی ءِ تعلق ہوں استیں گوں۔ تو ایک جوانیں چیزے، پرچہ کہ یک زالبولے کہ دیما رو، آ اے دگر رندگیری بی، آئی ءَ فالو کناں، آئی ءَ گنداں، مثال جوڑ باں، مھلوکانی واسطہ مثال جوڑ بی، مروچی انتظامی پوسٹ باں، اے دگہ شعبہ باں، تو مجموعی طورا ما یک پیش رفتے دیما اتکا۔ بلے مئے واہگ انت، خواہش انت کہ اے رفتار اے ترندا چہ ترند بہ بی، پرچہ کہ زالبول ہر شعبے زندگی توکا بیارا۔ جی ڈاکٹر صاحب، تو مجموعی طورا تو آئی ءِ یک ایولیوشن پروسیس ءِ بابت ءَ گپ جا جنین ءِ حوالہ بلوچستان ءِ نقطہ نگاہ تو اے ترقی ءَ چہ وڑ گندگا ئے کہ مروچی تو ہر فیلڈ ءِ توکا گندگا ئے و مارا لیڈ مختلف شکل ہم کنگا ہم؟ جی۔ او اے تو گوشت کنے کہ بلوچستان مروچیگا چہ کہ استیں 20 سال پیشتر یا 30 سال پیشتر زیادہ بہتر ہے۔ ایشی توکا ہچ پیمیں شک نیست ایں۔ یک وختے ءَ کہ بلوچ علاقہ آنی تہا بولان میڈیکل کالج ءَ کہ استیں جنکانی یک سیٹے ءَ، چار ءِ تہا یا 10 ءِ تہا دو سیٹ ءِ تہا، ٹھیک ہے نا؟ آ بھی ترا اودا نہ رستگاں۔ بچکاں رستگاں۔ بچکاں نہ رستگاں یا کراچی ءَ دگہ جاگہ ءَ چہ استیں، ہما بلوچ یا دومی کہ اتکگاں، ہمایانا چہ بوتگاں۔ ٹھیک ہے نا جی؟ نوں کہ تو چارے انٹری ٹیسٹ بینتیں، اے دومی چیز بینتیں، آیانی تہا کہ استیں، اگر 90% نہ تو 70%، 60%، 80% میڈیکل ءَ گیشتر میڈیکل ءَ تے، میڈیکل ءَ۔ دومی فیلڈ ہم بھی انچوشاں، ڈنا اگر وانگ ءِ چیزے استیں، اے کہ استیں، انتہائی زیادہ، انتہائی زیادہ کہ استیں، دیما آیاں۔ ما ہمے گوشاں نوں کہ بلوچانی تہا یک نوکیں چیزے بازیں علاقہانی توکا اتکا۔ من پیشترا ہم انچو گپ جتا کہ قومانی ترقی توکا مستریں ترقی کہ استیں آیانی معاشی ترقی ایں۔ جنکانی چونکہ معاشیات حوالہ ءَ کہ استیں نوں ڈیولپمنٹ بوتگاں، یا غریبیں خاندانے اگر آئی ءِ دو جنیں چکیں چکاں کہ استیں آ سپاہی آں، پولیس تہا کار کنگا آیاں، آ بینک ءَ کار آیاں، دومی جاگہ ءَ کار آیاں، تو وہدے کہ آ معاشی طور ءَ کہ مضبوط بی، گڑا لوگ ءِ تہا فیصلہ کنگ ءَ بھی آئی ءَ را اتھارٹی سمجھگ بی۔ ہاں، لازم۔ خود وت جل بی۔ وت جل بی۔ آئی ءِ کہ استیں حیثیت بی، ہاں۔ آئی ءَ را گوشدارگ بی، آئی ءَ را اشکنگ بی۔ ہاں۔ بلے لہتیں انچیں کارنرز کہ استاں، آ کارنرانی توکا دننگا تک جنیں آدم ءَ را کہ استیں دل ءَ گوں قبول کنگ باز مردم ءِ واسطہ مشکل ہے۔ مشکل ہے۔ ٹھیک ہے؟ اے خاطر مشکل ہے کہ مئے سوسائٹی کہ استیں انچو بیکورڈ ہیں، سوسائٹی ابید مئے ذہن بھی انچو پشت آیاں۔ کہ ما یہ قبول ما یہ قبول بکنے، ما یہ چے بکنے۔ پرچہ ڈیسیشن ءِ ٹیما، فیصلہ کنگ ءِ ٹیما، آئی ءَ را اے گوشگ کہ جی، اے تئی زندگی ءِ فیصلہ ایں، تو ایشی ءَ را وت بکن، تو چے وانے، تو ایشی ءَ را بکن، تو کجے کئی گوما زندگی گوازینے، ایشی ءَ را بکن۔ اے استیں باز ایشی ءَ دننگا تک اے قدر دیگ نہ بیگا ایں کہ ما گوشت کنیں۔ ہاں، البتہ اے چیز استیں کہ جنک کہ استیں، جنی آدم کہ استیں، نوں ایشی ءَ را کئے دیما با؟ یک ایشیں کہ اسٹیٹ ءِ تہا ہما ایلیمنٹس بہ بنتیں کہ ایشانا سپورٹ بکناں۔ ہاں۔ یک اولی گپ۔ دومی ایشیں کہ سماج ءِ تہا مختلف تنظیماں کار آیاں، لہتے سیاسی تنظیماں کار آیاں، سماجی تنظیماں کار آیاں۔ آیانی تہا ضروری ایں کہ آ اودا کہ استیں ہمے فرق ءَ را کم سے کم کنگ بہ بی۔ یک ایشیں، اے ضروری ایں۔ پرچہ اے اگر دوئیں نہ بنتیں، ما یک ایشی سرا یک الزامے کہ استیں، یک نیمے اگر سرکار ءَ بکنے، دومی نیمہ ما اے بگوشاں کہ آئی ءَ را گوشدارگ بہ بی۔ ہاں۔ سمجھات کنا؟ ہاں۔ آئی ءَ بہ کنگ بہ بی۔ آئی ءَ را گوشدارگ بہ بی، آئی ءَ را بہ کنگ بہ بی، آئی ءَ را صرف اے کنگ مہ بی کہ ما تصوراتی طور ءَ برواں، ہاں۔ 2000 سال ءَ پیشتر کہ استیں، کہ جی ماسی گل بی بی ءَ چے جنگ کتا، بانڑی ءَ چے جنگ کتا، ہما آئی ءَ بزور اور ہما تصور ءَ ہاں۔ اے جنک ءَ را کہ استیں غلام بکناں۔ پرس کن، مئے گوں یک واقعہ بوتگ، یک جاگہ یک فیصلہ بیگ یک چکے ءِ۔ تو آئی مات ءَ باز خوبصورتیں گپے جتا کہ موتی چک ءِ گپ ءَ زوراں۔ ہاں، پرچہ چک ءِ اتھارٹی ہستیں۔ زیراں۔ ہاں۔ پرچہ چک ونتگین یا۔ ہاں۔ آئی ءَ یک مثالے کسانے داتا۔ آئی ءَ گوشتا کہ چپل ءِ جوڑے ءِ گرگ ءِ واسطہ ما پنچ دکان ءِ چکر جنیں۔ ہاں۔ ہاں؟ زندگی ءِ فیصلہ کنگ ءِ واسطہ اے چک ءَ را جست کنگ پرچہ مہ بی؟ مہ بی، ہو، لازم۔ آئی خواہش۔ ہاں۔ تو اے کجا مات کاں؟ ہاں۔ اے ہما مات کاں کہ ونتگینے بہ بی، سرپدینے بہ بی، حق ءَ زانت، شعورے بہ بی نا۔ شعورے بہ بی۔ صرف وانگ کہ استیں اے خاطر نہیں کہ منا نوکری برسی، منا پیسہ برسی، ان چیزے، بلکہ ایشی ہمراہی اے بہ بی کہ آئی تا سماجی شعور بہ بنتے۔ ہاں۔ اور پدا اے دوران ءَ مختلفیں واقعات باں جنی آدم ءَ را پشتا دور دے گئے۔ جنی آدم ءَ را خراب گوشگ ءِ، جنی آدم ءِ سرا الزام ءِ آرگ ءِ، اے ہم واقعات میں۔ ایشی ءَ را ہم مردیں آدمان ضروری ہیں، ہما مردمانی سرا زیادہ ذمہ داری ہیں کہ ایشان استیں بیک بکنا، ہاں۔ ایشان سپورٹ بکنا۔ پرچہ تو پالیٹکس ءَ بچار، مرچیگا چہ 20 سال پیشتر ہچ جنے چکے پالیٹکس آئے عیب ءَ۔ ٹھیک ہے نا؟ پدا رندا کہ پالیٹکس ات، پالیٹکس توکا چونکہ پیسہ اتکا، ما درساں وتی چکانا کہ استیں آرتا، ہمودا ایر کتا۔ ہر کسا تو بچار وتی چکے، وتی نواسگے، وتی سیادے آرتا۔ نو کہ کمو وسیع تر بیان بوتا، ہما آرگنائزیشن انت توکا کہ آودا کمو شعور موجود ہیں، آودا کمو مطلب، جمہوریت تو بگوشے تنظیم تہا کمے موجود ہیں، آودا کمے ترا بہتری گندگا کہ۔ جی۔ ہمودا کہ یہ چیز موجود نہیں۔ ہاں۔ آودا ترا اتھارٹی گندگا کایاں، آودا ترا آ چیز گندگا نیاینتے۔ تو اے چیز ہستاں یکے۔ ہاں۔ دومی ایشیں کہ معاشی سبب ما اے خاطر گوشاں، تو اگر کوئٹہ جندارا مروچیگا چہ 20 سال اور مروچی بچار، تو بلائیں فرقے بوتا۔ ہما علاقہ کہ آودا معاشی طور مضبوط آ، آودا گونڈو بچا چکا دیمایا۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، ما ترا گیشیں جست کنیں، انچو کہ رشیدہ، بلوچستان ءِ ڈاکٹر ہم گوشگ ءَ کہ ہر شعبہ زندگی توکا زالبول آہگی ءَ۔ بلے بلوچستان ءَ بازیں انچیں علاقہ ہستاں کہ آودے فیمیل ایجوکیشن ءَ دور آں یا سماجی معاملاتاں آہاں، مذہبی انتہا پسند ہم نیلاں۔ بوتکا مات پت ہما قبائلی نظام ءِ تہا ہاں آہوں یک جبرے بوتکا۔ تو آنی حقوق، آنی حق چچو زیان بوگا، تو ای بابت چیزی گوشے۔ سر ای دا پاننگ خواوہ کہ ارے، بلوچستان ٹی کہ ارے بھاز قوانین ہندنو کہ نیاڑی تا بہتر، ایلو کہ ارے، مسنو، جوڑ مسنو۔ جی۔ لیکن اصل ہیت دادے کہ اوفتا امپلیمنٹ داسکان مننگ افک۔ ہندن کہ بھاز آ فیلڈ آتیٹ کہ ارے نیاڑی تے کہ اوفتا 5 فیصد کوٹہ مختص مسنے، لیکن کہ ارے بھاز محکمہ غاتیٹ، بھاز ڈپارٹمنٹ آتیٹ ہندن مریک کہ ہمو 5 فیصد کوٹہ غا یا تو عمل مفکک، نہ یا تو بالکل اودے کہ ارے نظر انداز کیرہ۔ ہندن کہ ارے داسہ نما مون اٹ کہ بلوچستان پبلک سروس کمیشن نا ایگزام کہ مسر، تنا، انت مس پین تحصیلدار اور نائب تحصیلدار نا۔ داٹی کہ ارے عدالت عالیہ نا فیصلہ اسکہ کہ فیمیل تا 5 پرسنٹ کوٹہ ارے، اوکا باوجود اوفتے کہ ارے نظر انداز کریر، بالکل نظر انداز کریر۔ تا ہندن بھاز آ شعبہ تیٹ کہ ارے نیاڑی تا کہ ارے دا بارہ ٹی حق خلنگ انگ ءِ، ہراٹی کہ ارے اوفتا کوٹہ ہم منظور ارے 5 فیصد، لیکن اوکا باوجود اوفتے نظر انداز کریر۔ داڑے ای پاوہ کہ نیاڑی کہ ارے اوفتا حق بے شک خلنگ انگ ءِ۔ تو لازم بادیں اے کوٹہ کہ استیں، آ ہم زالبول ءِ دیما برگ ءِ واسطہ یک وسیلے بوتاں، چونکہ ڈاکٹر ءَ گوشت کہ میڈیکل سیٹ کہ بوتگاں، تو اودا وا جنی آدمانی اوڑیں کوٹہ نہ بوتا، بلے ڈسٹرکٹ وائز بنیاد ءَ ہم ہما ڈسٹرکٹ ءَ چہ زالبول اتکاں، تو کوٹہ ءِ اے فائدہ بوتا کہ اسپیشل آہاں مطلب انکریج کنگ، سیکنڈ دیگ، آہاں موقع ءَ سر کنگ، تو لازم لوٹی۔ تو اے نیمگا ڈاکٹر مطلب کوٹہ بہ بی یا اسپیشل کنگ، چونکہ اسپیشل سیٹ داتا، تو ای حساب ءَ ہم شریں کہ ہمے موٹیویشن ءِ وجہ ءَ لہتیں مردم دیما کہ پدا آہانی رندگیری ءَ کن۔ تو شروعات ءَ ترا یک طبقہ ءَ پشتا ایں یا کہ ہر حوالہ، تو آئی ءِ دیما برگ ءِ واسطہ، آئی واسطہ اسپیشل۔